جيئن ڪا ڀڳي ٻانهن پٽيء ۾ پيڙا ڪري. جيئن ڪا ڀڳي ٻانهن پٽيء ۾ پيڙا ڪري. جيئن ڪا ڀڳي ٻانهن پٽيء ۾ پيڙا ڪري، تيئن دل اندر دانهن سدا سپيرين جي. هئي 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 هئي. لطيف سائينء جي انهي لازوال ۽ لافاني بيت سان توهان سڀني دلبر دوستن جي خدمت ۾ هڪڙو نظم پيش آهي، جنهن جو عنوان آهي، توکان پوء به جيئڻو آهي. هئي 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 هئي. هڪڙي ڏينهن ته مرڻو آهي. واه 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 واه. هڪڙي ڏينهن ته مرڻو آهي. هڪڙي ڏينهن ته مرڻو آهي، ٺيڪ آهي، پر مسئلو آهي، توکان پوء به جيئڻو آهي. هئي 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 هئي. هڪڙي ڏينهن ته مرڻو آهي، ٺيڪ آهي، پر مسئلو آهي، توکان پوء به جيئڻو آهي. جانورن سان جيء لڳائي، چوڳو مور کي ڏيڻو آهي، ننڊ مان جلدي اٿڻو آهي، پوء تلاء تي ترڻو آهي ۽ ٻيو روزو رکڻو آهي، ڇوري ٻار سان کلڻو آهي ۽ نفرت کي مارڻ لاء هندوء جي پيالي مان هڪڙو چانهه مان ڍڪ ڀرڻو آهي، ڪجهه خيرات به ڏيڻي آهي، ٻانهون آجو ڪرڻو آهي، بينچ تي پنڇي ڏسڻو آهي، ٺيڪ آهي پر مسئلو آهي توکان پوء به جيئڻو آهي. توکان پوء به جيئڻو آهي. هئي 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 هئي. جانورن سان جيء لڳائي چوڳو مور کي ڏيڻو آهي. ٿورو هيڏي ٿيو عزيز سائين ٿورو هيڏي ها نه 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 گهڻو نه گهڻو نه ٿورو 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 ڪائنڊلي جيئن هو به نظر اچن ها هلو تان هيڏا ٿيو بسم الله جانورن سان جانورن سان جانورن سان. جانورن سان هڪڙي ڏينهن ته مرڻو آهي، ٺيڪ آهي، پر مسئلو آهي، توکان پوء به جيئڻو آهي، جانورن سان جيء لڳائي، چوڳو مور کي ڏيڻو آهي، ننڊ مان جلدي اٿڻو آهي، پوء تلاء تي ترڻو آهي ۽ ٻيو روزو رکڻو آهي، ڇوري ٻار سان کلڻو آهي ۽ نفرت کي مارڻ لاء هندوء جي پيالي مان هڪڙو چانهه مان ڍڪ ڀرڻو آهي، ڪجهه خيرات به ڏيڻي آهي، ٻانهون آجو ڪرڻو آهي، بينچ تي پنڇي ڏسڻو آهي، ٺيڪ آهي، پر مسئلو آهي توکان پوء به جيئڻو آهي. توکان پوء به جيئڻو آهي، وڏو مسئلو آهي. وڻ مان ميوو پٽڻو آهي، گل مان خوشبو ڪرڻي آهي، کاري ڇاڻ به وڃڻو آهي، رستي ۾ ٿو واهه اچي سو ايندي ويندي ٽپڻو آهي. ايندي ويندي ٽپڻو آهي. وڻ مان ميوو پٽڻو آهي، گل مان خوشبو ڪرڻي آهي، کاري ڇاڻ به وڃڻو آهي، رستي ۾ ٿو واهه اچي سو ايندي ويندي ٽپڻو آهي، هن دنيا جي وٺ وٺان ۾ توکي ياد به ڪرڻو آهي. هئي. هن دنيا جي وٺ وٺان ۾ توکي ياد به ڪرڻو آهي، ڏيئي سان گڏ ٻرڻو آهي، چرچن تي ۽ ڀوڳن تي پڻ سڀني سڀني سامهون کلڻو آهي، چرچن تي ۽ ڀوڳن تي پڻ سڀني سامهون کلڻو آهي، لوڪ گيت به چوڻو آهي، پاڻ کي سهڻو رکڻو آهي، ٺيڪ آهي پر مسئلو آهي توکان پوء به جيئڻو آهي. هل واه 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 عزيز واه. وڻ مان ميوو پٽڻو آهي، گل مان خوشبو ڪرڻي آهي، کاري ڇاڻ به وڃڻو آهي، رستي ۾ ٿو واهه اچي سو ايندي ويندي ٽپڻو آهي، هن دنيا جي وٺ وٺان ۾ توکي ياد به ڪرڻو آهي، ڏيئي سان گڏ ٻرڻو آهي، چرچن تي ۽ ڀوڳن تي پڻ سڀني سامهون کلڻو آهي، لوڪ گيت به چوڻو آهي. پاڻ کي سهڻو رکڻو آهي، ٺيڪ آهي، پر مسئلو آهي توکان پوء به جيئڻو آهي، پارٽيء جو به مهانگائيء تي، پارٽيء جو به مهانگائيء تي هڪڙو جلسو ڪڍڻو آهي. لا لا. دونهن جو پيڇو ڪرڻو آهي. ال. ڏک جي ڏاڪڻ چڙهڻي آهي. لا. پارٽيء جو به مهانگائيء تي هڪڙو جلسو ڪڍڻو آهي، دونهن جو پيڇو ڪرڻو آهي، ڏک جي ڏاڪڻ چڙهڻي آهي، گهر وارن جو ۽ ٻارن جو خيال سڀن جو رکڻو آهي، تنهنجي شهر ۾ پڻ هر ڀيري اچڻو آهي، وڃڻو آهي، ڏنڊ جيئڻ جو ڀرڻو آهي. هاء ڏنڊ تنهنجي جيئڻ. شهر ۾ پڻ هر ڀيري اچڻو آهي، وڃڻو آهي، ڏنڊ جيئڻ جو ڀرڻو آهي. آهي. گاهه ٻنيء مان ڪرڻو آهي، گابو ڇڪي ٻڌڻو آهي، انب مان طوطو ڪڍڻو آهي. گاهه ٻنيء مان ڪرڻو آهي، گابو ڇڪي ٻڌڻو آهي، انب مان طوطو ڪڍڻو آهي. ٺيڪ آهي، ٺيڪ آهي، ٺيڪ آهي، پر مسئلو آهي، توکان پوء به جيئڻو آهي، ڪيئن جيئڻو آ، يار ٻڌاء، تون ئي مٺي دلدار ٻڌاء، ڪيئن جيئڻو آ، يار ٻڌاء، تون ئي مٺي دلدار ٻڌاء، تون ئي مٺي دلدار ٻڌاء. واه واه عزيز واه واه عزيز واه.